دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ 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 کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ کیوں اے زہرا دے نقش قدم توں ہٹی؟ کیوں اے زہرا دے نقش قدم توں ہٹی؟ کیوں اے زہرا دے نقش قدم توں ہٹی؟ دین توں ایندا راہ کیوں جدا تھی ڳئے؟ دین توں ایندا راہ کیوں جدا تھی ڳئے؟ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ ݙدھ تھݨاں وچ کھڑا ہئی تاں ہئی پاک و صاف۔ ݙدھ تھݨاں وچ کھڑا ہئی تاں ہئی پاک و صاف۔ ٻاہر آئے کیا لڳے، ݙدھ پھٹا تھی ڳئے۔ ٻاہر آئے کیا لڳے، ݙدھ پھٹا تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ ہئی اے حوراں توں افضل اگر لک ویندی، ہئی اے حوراں توں افضل اگر لک ویندی، ہئی اے حوراں توں افضل اگر لک ویندی، ایندی بربادی دا مشورہ تھی ڳئے، ایندی بربادی دا مشورہ تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ کیڑھی جا ہے نی جتھ رن کھڑئی کالجاں، کیڑھی جا ہے نی جتھ رن کھڑئی کالجاں، کیڑھی جا ہے نی جتھ رن کھڑئی کالجاں۔ اڄ دا عابد وی تاہوں بد نگاہ تھی ڳئے، اڄ دا عابد وی تاہوں بد نگاہ تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے؟ بد نگاہی دا کیوں نہ سیلاب آوے ہا، بد نگاہی دا کیوں نہ سیلاب آوے ہا، بد نگاہی دا کیوں نہ سیلاب آوے ہا۔ ہر بندہ اڄ تاں فیشن زدہ تھی ڳئے، ہر بندہ اڄ تاں فیشن زدہ تھی ڳئے۔ مسلماناں دی ہر جا تباہی دا بس، مسلماناں دی ہر جا تباہی دا بس۔ کھلے کالج شروع سلسلہ تھی ڳئے، کھلے کالج شروع سلسلہ تھی ڳئے۔ پھل نوں سانبھے جیڑھا پھل دا مالی ہے او، پھل نوں سانبھے جیڑھا پھل دا مالی ہے پھل نوں سانبھے جیڑھا، پھل دا مالی ہے او۔ خوشبو دا ہئی لٹیرا، ہوا تھی ڳئے۔ خوشبو دا ہئی لٹیرا، ہوا تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے۔ ٹچ موبائل تے ٹی وی دے خیمے لڳے، خچ موبائل تے ٹی وی دے خیمے لڳے، خچ موبائل تے ٹی وی دے خیمے لڳے۔ جیکوں ݙیکھو اوہو بے حیا تھی ڳئے، جیکوں ݙیکھو اوہو بے حیا تھی ڳئے۔ ہوش کر یادشا، کیا سݨیندا ودیں، ہوش کر یادشا، کیا سݨیندا ودیں، ہوش کر یادشا، کیا سݨیندا ودیں، ہوش کر یادشا، کیا سݨیندا ودیں۔ حق ݙساوݨ ایں ملک اچ گناہ تھی ڳئے، حق ݙساوݨ ایں ملک اچ گناہ تھی ڳئے۔ کل ہئی برقعے وچ، اڄ سر ننگا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے۔ دوستو، اڄ دی عورت کوں کیا تھی ڳئے۔ آہا ہا، آہا ہا، آہا ہا، آہا ہا، آہا ہا۔